سلام كم يتخلوا كلكم تخططلتي أبزلكم وسلام انتعنا منيلكم سنايتي مساكم زلخو لما أنتي زي ما تزلخو حسب مبار بفلوي نتي أتردوا لين سبات أخبرونن واقع أحبونن بزحكم تات عين السمعيت تسمعوا سب تملكتها مالتي كرمي حسابي مقص عليكن حدا ما برهخب بزح جزء فيديوهاتي أنا بحدا صوت زنبل عينت زمسل الزراربا ويكا قالات كتكم تسمعونيهم ازي بكوكل اللي الى حسبكو كم ناتي الزراربا زتقملو دامبر ناب حدا صوتا اتوكيرا ويكا نعود راي زملكت فيديو سلازكونه ايكونكم مالتي خمت خلاص زتقم نابنت نسخا وي نسو إلى نحد عيد كماله خوينا نقول كلالي بمبال أنت زي كوينو نبحد خمسة أكل اختردوا لي أقدم خبركم يفتوا مالتي أبزنا لهم عند حسابين مملس بخالقت واجانا مركبيلكا جزء زي مدفع مخناتو حد جزء واجانا زي فلتوا سبات واجانا زي هبونا اللونتنا زي قدسهم سبات ما أنت خأمنوا لنا ما أنت خقبلونا لنا عند حدا نصعر علينا وين عاملنا تراي ننبر انت لنا وينا واغانا كيف لتنا ننبر نخلينا صوم هلاوكا واغا مزهبو سبات غزي خايخون عام خايخون تتطفي بالكام نسخا مدكامكا ردو لي يالو زخفلو زلخ واغا እና بالካ تخدو نعخا واغخا كم تطفئن واغخا كم زي تفلطن كتكون زغبركا ነገር دامبر نعاتهم زغير አይኮንም مسوم هلاو ካዋጋ ዘህቦ ሰባት አለው እንተዳ ኮይኖም እትጸገምናት ካይኮነን ንስኻ ዘይኹል ስለዝኮን ካይኮነን ምናልባት ግን ኣብዘይ ቦታ ተርኺብካ ዘለኻ ንስኻ ኢኻ ክትከውን ትኽእል ሓደ ግዜውን ንሳቶም ዓቕም ዘይብሎም ነትናትካ ጽቡቕ ክሪኡ ዓቕም ዘይብሎም ነትናትካ ዋጋ ክፈልጡ ዓቕም ዘይብሎም ክኾኑ ይኽእል እዮም ንስኻ ዋጋ ዘይብልካ ሰብ ስለዝኮንካ ዘይኮነስ ንሳቶም ዓቕም ዘይብሎም ኮይኑ واقع خان خردوه عام زي باللوم كوينو سلز تعركان تتعركا واقع خان تعرخان نخفلتولكا تخفلو زل خمس وقت نخفلتولكا تعرخا خنتو قول مالتي قالوت من انتي كنودو خان كقبلو خان يلكا ابتن السوم زلدالولكا او نمتاو نفسك خطفلق يبلكا تجفلي قسكا اتو افتناتهم سايز وي افتناتهم عقن يلكا كتحسب يبلكا راسك خطفلق يبلكا مالتي مغنياتو السوم نسها تزهبوا عقن ترى إذا لفترسوا زمزون خميزاناتهم بناتهم الرأيان بناتهم أمنتن بناتهم التحساس باني سبات هلاونت كترجم ترى زهبوا نس خمسهم هلاو كأجدس النتون ترى زي ترأيهم زي أبا خازلوا مع الرأي يكون سمعت انتي مخانو زرد حبريت هذا أمبر زي بقعنتك ويدخل مخان كذا رجاجت فردي كونم سلازي خالقوت من انت قبول خايل كاد دحرهم مسعاب يكون تقبلنا تكبعتهم متصباين قدفكا ناي جزاء راسخا واقع مفلط يدلي حدا غزي خمزي نخالقوت كتحقوس يلكا زمصحا وين نخالقوت كتحقوس يلكا استفطركا اخوينو كسمعكا يخيل نخالقوت كتحقوس بمصعركا كالقوت يحقوسلكا مالت ايكون بزح غزي بخالقوت كنعدو كنفع ويكتنفع دس كتبلكا كبحالو عبق مخالوت قبولات كخونو لهم زصعرو سبات انتدا استوعينا لهم كوينا نرسوم عزيم يمزرسو قدامنت نتخالق سب يمزهب مخنات سب كحقوسالو قديم زبلا تحساسوا ويرديتالو انتدا انا خالوت كتحقوس يلكا طراي صعري تكبر كوينكا خالوت كقبلو خايلكا طراي تصعر تنبر على خوينكا حدا معلتي محلالي مزه مالتي كتحلالي خا قدكم يخا مغنياتو نخالقوت يلكايخا دامبر كاوشتها مالتك خوينكا كونكا كالوت من انت حقوسلكا يلكايخا تكبرو زلخا سلازي حدا معلتي مدكامي مزه محلالي مزه مالتي مغنياتو سبات كم تنسخا زحسب كيكون يترفو كيتحقوسلكا يترفو كينا ادوخا كيتقبلوخا اقواد اميليسوم كنصغو خاطريو شو انتي هتخون صبر يلكا ترف مالتي سبس خمزديو إلو يزارب سبد سمعنا
ሰብ ከም ዝፈደካስ ኣይመስለንን ነይሩ ክብል ንሰምዕ ማለት እዩ እዚ ኩሉ ትዕግስተይስ ትርጉም ዘይብሉ እዚ ኩሉ መንባሪስ ትርጉም ዘይብሉ ኢልካ ትሓስብ ምክንያቱ ካልኦት ክሕጎሱልካ ጥራይ ክትነብር ዘለካ ኮይኑ ስለ ክስምዐካ ዝፀንሐ ተሓጎሱ ምስ ተረፉ እቲ መንባር የፅለአካ ማለት እዩ ትርጉም ኣይሂበካ እቲ ዝነበረካ ኣብ ርእስኻ ዝነበረ ኣረኣያ ዘይጥዑይ ስለ ዝነበረ በቲ ናይ ሰባት ሚዛን በቲ ንሶም ዝደምደሙልካ መደምደምታ ብኡ ትኸይድ ማለት እዩ ብኡ ትውስን ንሶም ስለዘይተቐበሉካስ ዘይቅበሉ ንሶም ስለዘይኣመኑልካስ ወልሓንቲ ዘእምን ነገር ዘይብልካ ወይ ዘይትጠቅም ዋጋ ዘይብልካ ኮይኑ ክስምዐካ ይኽእል ብዙሕ ግዜ ፀገም ኣብቶም ሰባት ከም ዘሎ ዘይኮንና ንሓስብ ኣብ ገዛእ ርእስና ከም ዘሎ ጌርና ጥራይና ንሓስብ ብሰንኪ ጉድለትና ብሰንኪ ምሕማቕና ብፍላይ ከዓ ቅድሚ ሕጂ ምሕዝነት ይኹን ዕርክነት ይኹን ፍቕሪ ይኹን ዝኾነ ርክብ ምስ ሰባት ዝነበረካ እንድሕር ደኣ መወዳእትኡ ዘይጣዓየልካ ካብዚ ካልኣይ ግዜ ከዓ እንታይ እዩ ዝመስለካ ናትካ ጉድለት ጥራይ ዝመስለካ ካልእ ሂወት ክትጅምር ካልእ ምንባር ክትጅምር ከለኻ ዝፍጠር ነገር ኩሉ ናትካ ምክንያቱ ወይ ከዓ ብናትካ ድኻምነት ብሰንኪ ናትካ ጉድለት ኮይኑ እዩ ዝስምዐካ እቲ ምስ ሰባት ዘለካ ቅርርብ ይፀብቕ ይሕመቕ ኩሉ ግዜ እንታይ እንዳበልካ ኢኻ ትነብር ዋጋ ዘይሂቡካ ከለዉ ኣነ እናበልካ ኢኻ ትኸይድ ማለት እዩ ኣነ ብሰንከዩ እናበልካ ትኸይድ ማለት እዩ ድኻምነትካ ጥራይ እዩ ዝረኣየካ እቶም ሰባት ስለዘይመረፁኻስ ናቶም ምክንያት ክህልዎም ይኽእል እዩ እቲ ናቶም ምዃኑ ክንድምርዳእ ግን ካባይ ኮይኑ ክስምዐኒ ከሎ ኣብ ዘሎ ትፀገም ማለት እዩ ንሰባት ብፅልኢ ብቂምታ ወይ ብህልኽ ዘይኮነ ብንፁርነት እንድሕር ደኣ ዋጋ ዘይሂቡካ ኮይኖም ክብርካ ዘይርድኦም ኮይኑ ኣገዳስነት ዘይብሉ ኮይኑ ናትካ ህላውነት ኣብቲ ናቶም ሂወት እዚኦም ሰባት እዚኦም ምርጫኦም እዮም ዝገብሩ ዘለዉ ስለዚ ነቲ ናቶም ምርጫ ክትፍቅደሎም ክትክእል ኣለካ ኣብ ገዛእ ርእስና ግና ምስራሕ የድልየና ዋጋና ንምፍላጥ ናትና ክብርታት ንምፍላጥ ግዜ ምጥፋእን ኣብ ገዛእ ርእስና ምስራሕን ግን ኩሉ ግዜ ኣገዳስነት ኣለዎ ዝቕበሉና ሰባት ዝኣምኑልና ሰባት ይሃልዎ ኣይሃልዎ ንሕና ንገዛእ ርእስና በቲ ንኸዶ ዘለና መንገዲ መርሚርና ትንኸዶ ንሰርሖ ይኹን ነበርክቶ ነገር ይኹን ኩሉ መርሚርና ፅቡቕ ድዩ ሕማቕ ድዩ ክንፈሊ ስለ ንኽእል ባዕልና መርሚርና ነቲ ኩነታትና ኣፅኒዕና ንርእስና ዘይጠቕመና እናኣለና ዝጠቕመና ከዓ እንዳሓዝና ገዛእ ርእስና ኣብ ምዕባይ ደኣ ግዜና ከነጥፋእ ኣለና እምበር ካልኦት ሰባት ከፍሎ ዘለና ዋጋ ክፈልጡልና ናህና ዋጋ ፈሊጦም ከኽብሩና ኢልና ክንደክም ከም ዘይብልና እያ ትገልጽ ሓሳብ ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ ክትስመረላ ኣለዋ ዝብላ ሓሳብ ንስኻ ክትመፅእ ከለኻ መጀመርታ ሂወትካ ክጅምር ከሎ ሰባት ስለ ዝመረፁኻ ወይ ከዓ ብቑዒኻ ኢሎም ስለ ዝኣመኑልካ መረጋገፂ ስለ ዝሃቡኻ ስለ ዝተቐበሉኻ ኣይኮንካን ትመፅእ ትነብር ከለኻ ከዓ ከምኡ ሰባት ዋጋኻ ክሳዕ ዝተረድኦም ትነብር ዋጋኻ እንተዘይተረዲእዎም ግን ዋጋ ዘይብልካ ተደኣ ናትካ ነገር ዘይርድኦም ኮይኑ ናትካ ነገር ዘይጠቕሞም ኮይኑ ግን ንስኻ ጠቕሚ ዘይብልካ ኮይኑ ክስምዐካ የብሉን ስለዚ ሎማዓንቲ እዚ ኩሉ ዝዘርዘርክዎ ኣብ ምንታይ እዩ ዝጥቕለል እንተደኣ ኢልና ንርእስኻ ዋጋ መሃብ ካብ ካልኦት ክትፅበዮ የብልካን ካልኦት ዋጋ ስለ ዘይሃቡኻ ነፍስኻ ኣሕሲርካ ወይ ኣዋሪድካ ወይ ከዓ ትርጉም ዘይብላ ኮይኑ ክስምዐካ የብሉን ስለ ዝተኸታተልኩምኒ ብጣዕሚ የመስግን ኣብ ቀፃሊ ብኻልእ መደብ ክሳብ ዝመፀኩም ሰሰና እዩ